اوش اول بخور از اونیش، خو؟ آفرین، اینی می رقم. اوی، تا پرید. تا، خیر، ما دیگه میدیم. خیر، ما دیگه میدیم. ای خاک در سر خوردم. گل د بین یک عالم خار. خدایا کشکی ما گسله مو بودو. آبی زوارلیه، ایشی آبی قمبرلی. میلیک ما رایش کنی یا نه؟ او سرخورده. او شادی بنان. اسپری رو گرفته ده بلی رویز مو تیت منه. عینک. عینک میدک داده ساسه که 2 ساعت میشه یار دو رایش نه خو. خو چی گم شده، گم شده، اتاق خو رفته، تورک گفته، تورک گفته است. نانم خوب قدر خورده، او نون جی نان خورده. از اونجی پس هم ده. من داشتم بخی برد دیگه رنگ خو گم کد اینجی. به خدا بین چی مایم اسپری شیو کده. ایسا یک دفعه روی خو بگرد. ای خدا دوستا. آرایش کن یک دفعه، صبر کو. 2 ساعت. 2 ساعت چیز خیلی تازه شروع کدی. خدا رسی 2 ساعت میشه که تو خو چقدر یخ رفته، دانختر که دپا شامپو دندانای خو ششته. دوستا، حمام نه، این ما کس دیروز حمام که دیسو هم دی، امروز ادیس یخی، ادیس که یخه، گفتی لازم نیه که حمام نکنی. آها. تمام شد. آره. خلاص دی؟ اینجا میدک ده دوستا، ما مجبور، ما چیمایم اینقدر قویه، نمی‌خوام از چی نه. زیر خم باید استفاده کنم. خب برو دیگه فیض، خواهش کنم دیگه، برو. عزیز نازنین، خیلی زیاد خوش آمدین در برنامه از مو. امیدواریم جور صحتمند باشین، خوب باشین، خوشحال باشین. مثل لباس از مولی، مثل لباس ناوتوی از مولی، شاد و خرم و سرسبز باشین. گفته فیض از چیز خیلی برخوردار باشی؟ از فیض و برکت. از فیض برکت برخوردار باشین. خلاصه نازنینای ما، خاطره یک سلام علیکم مونه قد شمو، یک جور پرسانی مونه. ما داشتیم کار دارم، شما لطفاً تا آخر سعی کنید، یک برنامه مهمه. سلام عزیزای دل، امید که جور صحتمند باشید. دیگه خوش آمدین در برنامه جدید تازه کاغذ پیج از مو. دیگه ما نمگم دیگه، اشتما نمگم دیگه. اره جیگرای ما، نوربندای ما، امروز یک میتینگ، یک ملاقات خیلی مهم داریم، خیلی مهمه، سرنوشت سازه. از او خاطر مو خواستیم که شمو رم در جریان بیلین. امی رقم که شمو اوش منین، مو خیلی با فرهنگی، خیلی با شخصیتی، قد کالای افغانی خم ده، قد کالای آزرگی خم ده، قد امزو رسم رواج خم ده، دمی میتینگ شرکت کنیم. شمو لطفاً اگر خوش درین مو ره، اگر آینده از مو بلده شمو مهمه، در ای میتینگ از مو سهم بگیرین و شرکت کن، سعی کن که قضیه از چه قراره. خیلی مهمه. البته در زندگی شمو هم یک چند فیصد تاثیر داره. لطفاً سعی کن تا آخر را. مو شمو ره خیلی خوش داریم، جیگرای من، نوربندای من. باین برد در میتینگ شرکت کنیم. بریم. عزیزان دل، ما هم یک سلام منم. امید که جور صحتمند باشین. در اینجی در ای میتینگ که امروز ای تمنجو آمده، واقعا میتینگ بسیار مهمه. حتما بیننده باشین. این مال پیش از که ما بریم داخل میتینگ، شما حتما لایک، سبسکرایب کنین. و دیگه عزیزان دل، یک نقل میدیم. در ای میتینگ خیلی وقت بود یک دونه ویدیو در اینجا جور کردم. بسیار بیننده، بسیار دوست خوش کرد، حتی در فیسبوک. در این رقم میتینگ باز برین، آینده خیلی سازین. دیگه خاطرم کس خو گرفته. شلوغ شد میتینگ، نفرات جمع در حال در حال شروع شده دیگه. لطفاً بریم که سیل کنیم. بریم سیل کنیم. بریم سیل کنیم. خو نازنینا، امی رقم که شما اوش مونین، مو میتینگ خو ره شروع مونیم دیگه. باین دوستای عزیز، درباره آینده از مو بحث کن. سازمان چرا این همه در حق از مو ظلم مونه، شما باید جوابگو باشین. بیا وانا کچل، توم جوابگو باشی باید. بیا او جان خریشت مونه، این بی مسئولیت. سازمان بی مسئولیت بگی. بین، بین. بیا بگیر. بیا، نه، بین او پرتنک بیچاره گو تر مشن. تا هنوز را امو پرسونل جمع نشده. دوستای عزیز، شما صبر کن که امو جمع شونه. اینه، بیا بیش، اینه. بیا خزمه بیش، ما قدر میدیم. بیا خیش بگیر، بیا خیش. اول یک مهمانا رو نشان میدی، امی قدر نفر که میتینگ شرکت کده خو. نام از یک استه. ترس بخورم، ولی خیلی وحشتناکن. خلاصه گرچه مو رفیق قبلا هم امو وقت نمیشه بخششم توضیح بدیم جگرای ما. نداریم. بیا بشی. صحیح. Look at this. دیگه نیه، نه، خلاص شد، خلاص شد، خلاص شد، دیگه نیه. اینه. خو امی رقم که سی مونین ده میتینگ آمده، جواب از مو ره بیدی چرا سازمان ده حق از مو قدر ظلم مونه. ای خاک می‌زنه. نه. ای کناپه، چرا می‌زنه اوره؟ بر بیگر، روزو در بیگر. نه، نه، شما خوب می‌چسبم امیال، نه؟ تو از کجا شدی؟ خو باید یک دانه شده بیخ میشه. سینی اجا، سینی اجا، سینی. ایو. نداریم، مو نداریم، برو. باین، باین، دره. نرخر. بیا، بیا، کار نداره، اینا بچه‌های خوبه، بچه‌های خوبه. آفرین بچه خوب، آفرین گل موره ما. یعنی سی کو خوب آدم، بخدا نمی‌زنه دیگه. خیره. می‌خواستیم میتینگ رو ده آرامی شروع کنیم ولی خیلی ناراحت بودین. خدا فایز، اونو نشونه. بیا اینجی بشی، اینجی، اینجی بیا. شت. اینه بیا، اینجی بیا، اینجی، اینجی بشی. هیل میرقم. آفرین، اینیشم بخور. اوش اول بخور از اونیش خو. آفرین، اینی میرقم. اوی تا پرید. تا خیر ما دیگه میدیم، خیر ما دیگه میدیم. یک دو دونه دیگه نداری؟ نه، از ما دوستی کرد. از ما بین کالای مگر بور کنیم سوش منه. خو کمک موقع در تغییر میدی جگرای ما. ای خاک دروی ما، ای ناامید کن از بین کالایم تا پرید. ای خاکی. صبر کن، یعنی اینجا خریشتم. اینه یک دانه، یک دانه. اینی قدر ریزه یه. اینه، بگر، بگر. خاطر یک دفعه لطفاً او دور نشان بدی چی همه یه؟ برو تیم بالا بوسی. ای چی؟ باش، امی بیچاره آبه شیر میدیه، امی ره بیدیم. بیا تو رو بیدیم. خلاص شد. گاده. نه، گور قم حمله مونه، قاش بر وخ مونه، خبری؟ اگر جیغم کنه بله استو جیغ کنه، ما ترس می‌خورم. ها، ای با مو خدا تو را اوگار نه، خبری فیض؟ دندون جوش کدی، اگر امی رقم بیگره دیگه خلاصی. اینی شی نره دوستا. اوف. سه. مایک در تویه؟ ها. عزیزان دلم، ویوش بسیار خوب جایه. واقعا قشنگه. جای بسیار خوبه دیگه. کسایی که در بگور هستین حتما در اینجا چکر باین. مو بیدی دیگه حمله نه، ترس می‌کنم. قبلا هم در اینجا هم دادیم نازنینا. برنامه از مو رو واقعا شما خوش کدین، خواستی یک دفعه بخشید مرور خاطرات و یکی بخش دوستا، خیلی بچهای ریزه ریزه مثلا خوش داره ای چیزا ره، نه؟ آره. برای خیلی از این فامیلا میشه، ساتیری میشه. اول دفعه باورم نمی‌شد ایقس ترس بخورم، ولی دیگه وحشتناکه. امی چوقای چوقایش هم که هسته، به خدا خیلی سنگینه. نه، بله پای آدم میشه، خیلی سنگینه. نه، اینا زیاد مخلص، خیلی چاق چاق هم هسته. میدی مردم، نه، مردم میا اینا رو کس زیاد. خاطر مو ره که نشو بیدی بخو. نشو بیدی پالوی خو. خاطر کس کامرامین از مشته، سی کن چطور خوب. سی کن. ای چیمایش خیلی خوب خوب شه، نه؟ چیمایش قم چیمای از مالی، سی کن. جنگ شده؟ زردک هم بلدی زوا. نه، زردک نیه. ها، خلاصه این دفعه خیلی زیاده. امی رقم شما غیر هوش نمونین، گرد باشه از ما واقعا زیاده. از پیش کم بود. ای ای، تو می‌زنه بیچاره گره. اگه درش که به جای حمله مونه، باز اونا رو می‌زنم. امی یال یک چند دقیقه صبر مونیم، به خاطر که خیلی خنده کردم، نفس مه کته خلاص شد. باز یک چند دقیقه پاستر باز یک دونه دیگه می‌خری، باز گرد گوشه خو جمع مونیم دیگه. امو رقم که گفتیم میتینگ داریم، شوخی کردیم. میتینگ از مو اینمی بودک دیگه، اینمی نفرا که گرد گوشه از مو جمع موشه. پیشنه دفعه دوستا خیلی خوش کرد واقعا، نه؟ برنامه از مو رو سی کردین، دست درد نکنه، این دفعه دوباره سی کن. بله، سی کن خدا. بله، ما بخیر ترس می‌خورم. چنگ می‌زنه. تو تلفن ملفون از دیست چی میگم ببره. نه، ما کیف کجا کدی؟ همینجا اشتی؟ همینجا اشتی. سه. دیگه شمو منظره را یک دفعه سی کنین لطفا، لذت ببرین تا یک چند دقیقه پاستر که مو دم از مو راست شونه، کوشش مونم که باز یک دونه دیگه بیخی همه را گرد گوشه جمع مونی دیگه. این فش تو کامرا مینی کنی. خوب یک ویوی لوکس بیگیره دیگه که دوستا سی کنه، لذت بره، خوش بایه. خو دوستا، ما بلدیش کامرا مینینم یا تو کس خاطره خشکی می‌خوای بره در داخل آو. خودون خو غرق کنه. غرق نکنه، آو بازی کنه. سه بی برو قلم کالای شال خو بازی کن. جگرای ما، اینا کیله، راستی خو معمولا اینا کیله مخورن. بیا بری جگر پایین بری. فیض تو قره قره از پشت از مو بیا خو. شمو لطفا لذت ببرین جگرای من، نوربندای من. از صدا از مو امی رقم که مو فهمین مو زکام شدیم، چرا که اینش خیلی یخیه. خدازی؟ کسی که ای خاکی. یک پای نداره، یک دیست نداره. به خدا؟ ای نامید، راست میگی. یک پای نداره. یک پای نداره، یک دیست نداره. اوکی. مزاحمت نکو، استرس داره. فیض جان، تاینن به خدای نبیا. ای فدای خدا شم، چی رقم زندگی مونه. فقط یک پای داره، یک دیست داره. معلولی نه، این هم. عزیزان دل، ای بسیار قار کد سر تمنجو، بله تمنجو حمله کد، کم مدد که حمله ور شنه، کم مدد تمنجو را کشته کنه. متاسفانه یک دونه پای داره، یک دونه دیست داره. یعنی یک دونه دیگه ای چر قار، کم قار معلوم میشه. تو چر قاری؟ بیشی ده پالیش. بر دونیج بری. شیر میده. Ada orang yang bantu kita nggak? Ada, ada. Dibantu di sana, nanti ada yang rem, di sini ada satu. Ataupun berdua, berdua bisa, berdua bisa. Nah, berdua. Berdua. می‌خوای فیض یک دفعه بری؟ آه. تو یک دفعه بر خود 20. 20,000. خو جگرای ما، امی رقم که شما هوش مونین، یک چیز هسته که او نزو بال دو دوری آو مبره، ولی ما چون کوریم خرابه، از خاطر عملیات خو رفته نمی‌تونیم، خدای نخواسته پس اگو رقم نشنم. فیض قد خاطره موره، ما نمورم خدای نخواسته اگو رقم. نه، چی حاله؟ او تره حالا نه. ما مورم از پشت که اینا رفتک. ما بایم؟ بیا دیگه، تو بیا. خب. خب، گل موره های ما جور کم نشد که امزینجا هم یک ویو بلده شیم نگرم. امی رقم که شیمو سعی مونین، ده بال منزل انزی ما ده قیرو که قدر منده شدم. واقعا خوب شیه، واقعا خوب شیه. خب، بریم بال، بریم نازنینا. فیض، اگو ذخیره مخیره، اگو جای گردره، اگو نصیحت، وصیت. اگر گو کار شد، خواهش نم که چی کو؟ دوستا را از طرف از تو سلام بگیم. سریال را ایله کو. از طرف از تو سلام بگیم دوستا را. رقم چیز واریه. یک چیز یاد ما آمد ده موقع شخالی گندم، ولی نموگیم دیگه. خب فیض، نازنینا، امی رقم شیمو شون مو ده منزل بالی بال شم. اون شیو او معلوم میشه. اینی هم گل سری چوکی شیشته می‌کنه دربار، مرا دیوانه کده دختری سردار. ایره سعی کن شمو ره دمو خدا، خوب دمش راست هست او. وای، ای، انا چی شی، اوشتوک شی ده کوره شی. شیر مخره دریس. پور شاخ ازی ای چیز بار کده، شادی بار کده. هر دو نفر شم یک جای مبره؟ نه، میشه اگو اتفاق نفته خدای نخواسته، خب کوریم درد نخواه. یک او چقدر آدم فشار میاره، یک میخندی دیگانی دیگانی، نه؟ تو این خوب خرول بال بیافته ها. خاصه. ما امزی از پشت سر می‌گیرم دیگه، اگر در پایین می‌بودم قشنگتر بود، خبری؟ ده داخلی او یک ذره بلگار اشته، چه قشنگ معلوم میشه، چه یک منظره واقعا. خب، بسم الله الرحمن الرحیم. خیلی احتیاط کن، خواهش نم. بیشی، بیشی. بسم الله الرحمن الرحیم. یا ابوالفضل، یا خدا، یا بسم الله، یا بسم الله. ای خاک در ترس خوردم. ناامید. ای، ای، ناامید کنه. ای وقته د بین او بند منده نازنینا. یک دفعه ویو ره ازینجی در شیم نشو میدیم، بعد از او باز مورم پایین. اونجی اشیا عکاسی مونه، به خاطر که بعداً او عکسار سر از مو سودا کنن. گرده نگاه. Balik sini atau turun ke sana? Diturun di sana, nanti lewatnya ke belakang. Oh ya, oke. Tetehnya mau? Hah? Tetehnya mau gak? Enggak, enggak. Enggak. این از اینجا آمادم پایین جیگرای مه. دیگه فیض از نا رفتن و اونجا اونار پایین کده. از پشت شی مورم. منظره را که شمو سیرین که اصلا گوید ندره، خیلی قشنگه واقعا. هوایش هم که خیلی خنک. نوربن. تا او زمان که ما ده بیخ از اونا مورم، شمو لطف کن یک لایک کن، کامنت کن. دیگه دستی گلای شیم درد نکنه، ما رفتم. گل موره های تمنجو خیلی جای قشنگه، خیلی لوکسه، خیلی خوشیم، خیلی خوش میگذره. جای همگی شم خالی. یک ویدیو نمیت قشنگ بخشی شم تهیه مونی که حداقل اگر شمو بیخ از مو نیستین، امی ویدیوها را اگر سعی کن یک لذت خیلی خاص ببرین. جایش چطور خاطر؟ خیلی خوب شه. کالای از مو چطوره دوستا؟ سی چقدر خوب شیمو، چقدر خوب دختری. اینا یک لالایی که کامنت کرد که او رقم کالا یک جای مخصوص ده کار داره، شیمو نموفهمین. مو غدر موفهمی. بخشی سرک نیه گفتد. مو غدر موفهمی، مو این فرهنگ از مو غدر خوب شه ده جان از مو. سعی کنین میالی دو دنه گل ده بین یک عالم خار. خو جیگرای، امیدوارم واقعا شما لذت برده شین. پشت سر که شما باشین قشنگه. امی از خانه؟ این خانه. خانه، خلاصه اینا رو که بوشین قشنگه. مو موریم یک لحظه وسوتر، ای قدر دیر یک لحظه عکاسی کردیم، عکس‌های خیلی قشنگ قشنگ گرفتیم. بخشی شم یک خوشخبری بلدی بعدنا البته داریم دیگه، نه فیض؟ کوشش نهایی خو مونی زودتر، ولی بخشی بعدنا یک خوشخبری بخشی شم دوباره داره. دیگه منتظر برنامه های خیلی خاص از مو باشین. امیدوارم اینمزی برنامه هایی که از کجا سفر کدوم، ده کجا، شما خوش شیم بایه و لذت ببرین. میتینگ از مو هم خلاص شدک. دیلم بود که برم یک دانه دیگه هم بیخرم، بلده شیم یک خوب قدر نفر جمع کنم، ولی باز سی کدوم که وا خیلی مخرن دیگه، کار درد نشنه. گفتم بیا که ایج نمی‌گرم بلده شی. فیض اینا ر گفتم بین برده دور. یعنی اینجا که مو هستیم گیرد گوشه هر قدر که سی کنی سرسبزه، کوی سرسبزه، تمام جا اینمی رقم جنگله. ولی مو چون امروز نیشی بسه دیگه، نه فیض؟ امروز نیشی بسه، فقط امزی اینجا لذت مبری، جایشم خالی واقعا گشتیم، قصه کدیم و اینا خاطر. تو گوشت گفتنی نداری؟ دیگه ما نه بخدا. متاسفی ده اینقدر قشنگی واقعا. نه، خیلی خوشحالم اینجا، بس خوشحال دیگه که ما بدانستم نمه دیگه، خیلی خوب شد دیگه. از بس که لایک کن، سابسکرایب کن، مور حمایت کن، کامنت کن، لباس از مو چطوره، از لباس هم عکس مو گرفته دیگه. گفته تمنا گفته که مو خوشخبری داره، بس منتظر خوشخبری مو باشین. خوشخبری مو باشین واقعا. دیگه حمایت کن دیگه، بس خوب جای دیگه. ایران مونو چیز بگی. بخی متاسفی در خلقت خدا. یک دانه کیف اونجا است، خبر ندارم از کی، البته از گود نه بیرون هم جای خشته رفته دیگه. مو بریم جگرای ما، شما امیدوارم لذت ببرین. بخششیم خسته کن تمام نشده شد. یک ریزه خوندن منی بلده دوستا، از پس موری. ریزه زمزمه اینجا عجب قد جنگله. بیا سرشو سرشو که دل ما بیقراره، کجا موری که موری که دیده انتظاره. هی خب یاد نداریم متاسفانه. خب بریم سیل کنیم دوستا، خواندنی تمنجوره. دوستا ما آمدم ده قد اول می قد جنگل آمدم. خدایا در گرفتم، در گرفتم، یک زن داشتم، زنی دیگر گرفتم. متل که ما یک دفعه گپ خو بزنم. از آن دل مینگرین که یک سره جنگل، شادی، حیوانات، خیلی جنگل بسیار آرامه. در قد ازی جنگل ها سیل نی، سیل نی که کسی خیلی خیلی داده معلوم نمیشه. در قد ازی جنگل که سی کنی خیلی جنگل کلان و همه وحشی ها و شادی ها در اینجا تشریف داره. در قد اینا دو دونه فرشته تشریف داره. منتظر بودیم که گو گپی چی بزنی، مثلا گو دوکی مانند بزنی. نه، خواهش نه. از تو بعید بود گفته عاطفه که این رقم مور تعریف کنی. واقعا متاسفم ده حاله. دیگه دوستا بخشش باش، کلگی ما قد چپلی هم دوم شما خو. نفرا از مو عکس می‌گیرم، میگه مو عکس می‌گیری، ده کار از مو، شما لباس های شما قشنگ، به عنوان مدل مو استفاده نی. این موگه پای از مور قد کو، از اونجا پس مدل استفاده کن. ولی خیر دیگه، خو مو مو قد چپلی آمد یک ویدیو گرفته بودم دیگه، او آمد ده اونجی محکم گرفته دیگه. یار یک ساعت میشه خو عکس از مور می‌گیره نه؟ عکس های از مور زیاد گرفت. انشالله اگه شد عکس‌ها رو می‌گیری شی. باز شما خودون از مو شما سیل مونیم که چی رقم رومانتیک رومانتیک عکس‌ها گرفتیم. دیگه خوش گذشت واقعا. دیر شد ما مصروف بودیم، مثلا یک سره در سریال و ایسو و سو، خلاصه بور نمشدیم دیگه. خیلی خوب شد دیگه. و تمنجو خو همی روز خدا که می شوت خلاص می‌شد خواب می‌کردن اونجی مخورد، پس یا دل جبل میمد، استرس داشت خیلی. ما فهمیدم، گفتم که بیا بور یک چکر بریم طرف بگور دیگه. اینجا هم یخ، خیلی گرم بود. دی وقتا یک رقم گرم شده، خانه از مو خو بیخی کرده کرده بقیه سونا لی خلاص. 11 بجه به بعد دیگه نمی‌تونی ده خانه بیشی دیگه. خیلی گرمه. در میدی بیخی. اینال ما میج یک سره یخ می‌گیره، یک سره یخه که پرسان نکن. خیلی یخ دیگه. خاطرم از شار دیگه هم داد دیگه. رایی پس کانادا گفتم خیر یک چکر بلدیز یک پس کانادا، از کانادا از چیز هم ده نه، از پکنبارو هم ده، رایی ده کانادا پس یک میموری بوم نه که آمادیم ده، حتی یک دانه عکس کس می‌تونه خاطره باشه، خود چی خاطره می‌تونه خاطره باشه. یک دانه عکس اینجا عکس گرفته می‌تونه که حتی می ویدیو رو که مو شیر می خودش یک خاطره. امیدوارم که شما عزیزام هر جای دنیا هستین، کم ذره وقت بلده خو بیلین، یک چکر برین، چکر خوبه، قد فامیل، قد دوستا، قد رفیقا. خود خو قدر ده فکری کار و پول و روزگار و کش و فش روزگار نکن. خیر یک مثل از مولی 5 ماه بعد، 6 ماه بعد یک دفعه وقت بلده خو بیلین، خواهش. آره جگرای من، خوبی بدی دنیا میگذره، ولی چیز خیلی بخشی آدم باقی مومنه. هر چی زندگی خوب دیشته شی یک روز بد موشه، هر چی زندگی بد دیشته شی یک روز خوب موشه. مریض باشی جور موشی، جور باشی مریض موشی. چیز خیلی بلدی آدم باقی مومنه، سینی آدم که درست تیر موشه. باز یک دفعه سعی دمو خاطرات مو چی آدم دمو عکس مخره، ای یاد شی بخیر، امو روز اینی رقم یک روز تیر کدم، اونمو یک دنیا ارزش داره. ماهایی که اینالی مثلا عکس 5، 6، 10 سال پیش خوره سی مونیم، یالی یاد مونیم. تو فکر کو ده 50 سالگی آدم اینی روزا را سی کنه، بگه ای جوانی، حیف که زحمت کشیدم، حیف که حسرت زندگی، حیف که مشکلات زندگی مار ده اینی حالت ها رسندک. مو فکر نکنم ده 50 سالگی برسیم از خیر دمی سازمان. بیخی مره دیونک ده پلاکت کده، امو 40 و 35 قبول دریم. ولی خیره، دو روز زندگی کنیم، ده آرامش زندگی کنیم. ده خانه که هستیم، متاسفانه AC نداره، خیلی گرمه. از گز صبا که مو میتو پوف پوف مونی، پکه ره یک دفعه ما مبرم، یک دفعه ای مبره، یک دفعه او مبره، یک گال است. بس ما که پای در دم هستم، پکه اگر روشن کنم، پای در اگر نکنم، پکه سه دنه اتاق دری. خیلی اذیت میشه دیگه. دیر شده، بروم بر نشدی. از سربایا که ما دیگه نرفتی دیگه. سربایا هم که رفتی، رقم چکر واری نرفتی، مستقیم بخش برنامه رفتیم، رفتیم دوباره ایر که آوردی دیگه. امو رقم نشد که یک روز آردیم بلدیس خودون خو رفته شی، یک تنفس کده شی، یک زندگی کده شیم. نه، ایت نکردیم، تا رفتیم پس آمدیم دیگه. امروز آمدیم ده اینجا خوش گذشتک، خیلی جایش لوکسه. اول می که خیلی نفره، خیلی شادیه، خیلی جنگله، خیلی خانه یه. جالبیش ده کجایه که خیلی سایلنت، ساکته، ای رقم شلوغ معلوم نشد، دور نه خیلی آدم آیه، خیلی مزه میده، تر هوای خوب. از این خاطر شما امیدواریم حداقل امزی برنامه از مو لذت ببرین. اگر خودون چیم ده ای رقم جای، ما مفهمم از کشورهای خوبن، خیلی از این رقم جاها زیاد داره. ماهایی که گشنه چیزی، جای تفریح از مو هم کتترین لب دریای سنگ ماشه بده، هم ده این رقم جای خوش از مو مینه. حیف که کمک نان و آو نوردیم، بخشی خو خیلی گشنه شدیم، اگر نه میشتیم هم اینجا قرار. دیگه واقعا دست درد نکنه، گپای بسیار مفید زدی. خدا تاثیرگذار، خدا که سر دوستا، خدا کنه که تاثیر بیله. بخش تمام عمر تاثیر. آره. خدایا کاشکی مو گسله مو بودی، پیشی خانه فیضو بسته مو بودی. هر وقت که فیضو جان روش مو کدوم، فیضو گفته بیلن بغ بغ مو کدوم. فیضو گفته بیلن بغ بغ مو کدک. فیضو گفته اپ فیضو ات هیا بیرا رجای. خب، از آن برنامه زیاد تکراری میشه. یک دفعه دوستا قچم قصه کنم. حال خود خو تیم مونه پیش خانه مو چکر رفتیم. او زمان که شیرزاد از نم قدر شناخته نبودیم، نه از کلمی زنبور شناخته نبودیم، ده کور رفتیم. بودم، ما رفیق. نه، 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 یعنی کم کم شناخته بودیم، زیاد که ای قدر صمیمی بودشیم نبودیم، یعنی که همکار نبودیم. باز رفتیم ده سر کوی، خیلی کوی لوکس بوده، گزی بالتره. ای ده تیک تاک شیرزاد یک دنه تیک تاک پر کردک، اور دوستای از ما بلدی از ما رای کردک. ده اونجی سر کوی سچ دادک، بخوان تور خدا موره. بخوان. من تازه خواندم دیگه. های. سهیش بخوانو. سهیش محمود می‌خوانم دیگه. بیراره ابایات های بخوانو. بخوان سر تو مخرم. من نمی‌خوانم. خواهش کدم. نمی‌خوانم. خواهشم رو به جای ننی. بخوان دیگه، چی قص ناز نی. تازه پیشتر خواندم دیگه. امو رقمیش. خدایا کاشکی ما گسله مو بودم، پیشی خانه فیضو بسته مو بودم. خلاصه او رو ده نام از من خنده داد، رفیقای مور بخشیم رایی می‌کرد امی بچه کی از سربایا آمده ده اینجی رقم آهنگا می‌خوانه. گفتم یک عدد دیونه شده، سازمانی رو دیونه کده، سربایا آمده ده جاکارتا می‌خوام دیونگی آمنه. خلاصه دوستا، همو کسایی که ما رو دیونه میگه، ما دیونه نیستم، خود خود دیونگی زدم. جان خود دیونگی. جان خود دیونگی زدم. خواهش نمار دیونه نکین. هر کس که دیونه بگی، دیونه بگی، دیونه شده موره. اگه بگی خوب گفته بری، خوب شده موره. شما هم دوستای خو، رفیقای خو، دور و بر خو، هر کسی که دیرین دیونه نگین، بد نگین، همیشه بگین تو خوبی، آفرین، تو می‌تونی، بسیار خوبی، قندی، فلان، این نباد شیرین. همیشه نمی‌تونی بگی. روز ناجوری، روز کوره. ما همیشه اینمی آدم قلم قیشق، قلم قیشق، خدا و راستی. خود قلم قلم قیشق. اما ما همیشه چیز میگیم که تو اصلا قلم قیشق نیستی، جور تیار هستی. تو همیشه موگه جالب ما چطور تر خوش قلم قیشقی موگه. خلاصه دوستا چی بگیم بلدش؟ این چیزا قدر کس قدر مو چی کنیم؟ خب، محیط رو تکراری نکنیم، بریم یک جای دیگه. یک جای دیگه بریم دیگه. فکر برنامه دور دراز هم میشه. خداحافظیش را قد شمو ده یک جای خیلی قشنگتر مونیم. او مو قصد داشتی باری از یاد از مو رفت که خاطره ده آهنگ نخنده خود های خاطره جان. ابیرارم. ما قرار بود دوستا گفتی برنامه شی یک دفعه ده یاد ما خاطره گفت که می‌خوایم یک زمزمه. خب برو یک زمزمه کن. چخیل بخوانم ما؟ زمزمه نه. یکی میگه زمزمه کن، تو خود گم منه. چخیل زمزمه کنم؟ اوکی. امور چخیل می‌گفت؟ سر سر کوتل. سر سر کوتل نه. او بچه جان، او بچه، سرم فدای بچه. او بچه جان، او بچه، سرم فدای بچه. دیگه چه بود؟ بیا بیا یارمه موگفتک. بیا بیا یارمه، دوست به دل دارمه، شاه بچه. شاه بچه جان، شاه بچه جان، او بچه، فدای بچه. میگه بیا بیا یارمه، در تو در تو در تو. بیا بیا یارمه، در تو ده دندانمه، شاه بچه، شاه بچه جان، شاه بچه. در تو ده دندانمه. خو یای شی دوستا، گرفته نمشه، یای شی ادیت موشه حتما. خداحافظ. ایش هم اشته موشه، بین برو. گرفتم. ما رم یخ گرفته، بال. برم که امی گل پریار که استه مریض نشته، خیلی یخ اینجی. دیگه خداحافظ شیم دیگه دوستا. ما نگفتم دوستا. دوستا، شمور دیگه شک نکیم که خوش داریم مور شمورا. دیگه ویدیو جور نیم به خاطر ازی که ساعت شیم تیر شنه. ما اگر دو وختا جان خود دیونگی می‌زنیم، فکر نکنیم که ما از راستی دیونه. ایر دیگه شک نکنیم. یک ذره عقل من ندارم، ولی امور همونی شما بکنیم دیگه. خنده کن، دو روز زندگیه. خنده کن، اگر خندیده شما ما خودون قلقلای کنیم. مایک خو بگیر، ما اگر قط قط نی. اها، تو دروغ می‌زنه. موگه آردوش خاتون تیا، موگه اره. او چرا دروغ می‌زنی؟ Kopai. Bisa dikit-dikit, Pak. Ini semuanya, Pak, ini, Pak. Tuh, 38 biji. Oh, di galeri ada gak? Oh, inboxnya. Enggak. Enggak, sudah bayar. Salah. Baru sudah bayar. Ya, sok cek dulu ada gak? Ini 20.000 lagi. Kakak kamu nambahin. Ambil satu. Yang benar ya. Album. Album, Pak. Album. Nah, itu puncak aja, bukan, bukan, bukan. Tuh puncak. Maaf, maaf. Nah, itu tuh. Nah, itu. Mie rebus. Nah, tuh udah. Satunya hilang kenapa? Satunya nggak ada, hilang. Hilang. 37. Gak apa-apa, gak apa, satu gak apa-apa. Satu sudah gak ada, gak apa-apa. Oh, cakep atuh. Saya tuh YouTube, Bu. Ya, ya, ya. Hey. My name is Alpa Rizky. Oke. Oh, sip. Made in Indonesia. Indonesia ya, Bu, ya. Made in Indonesia. Apa? Indonesia. Indonesia, ah, ya. دوستا، چادر زیار ما گفتم قدر یخ کرده، بخشش. Nanti aku bilang teman-teman datang ke sini ya. YouTuber ya? YouTuber. Kebetulan YouTuber mah mahal. Kan bayarannya mahal YouTuber. Karena itu dia punya dua istri, tiga anak. Dia harus bayar buat semua. Saya pengen dua istri. Situ anaknya situ. Nomor satu, dia nomor dua. Dia di sekolah sekarang. Beri. Gak datang. Oke, terima kasih ya, guys. Terima kasih ya. Oke, let's go. Hati-hati di jalan. بریم. خب. خریدی بالاخره؟ چاره نبود دیگه. در کار شما باید. ای خاک دروی مای، گوش ناچی. ای نا، عکسای از خودون از مور خریده، ده سر خودون از مور سودا مونه. صبر کو، صبر کو، قد دوستا چیم ده چی میشه یک دفعه؟ دانی 5 روپی خریدم، دانی 10 سودم. ای، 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 او تجارت منی؟ امو گفته کی؟ سر با یک دفعه مدلینگ بین اردیشیم، بین. تو زن می مرچی. شرم نمخوری؟ ما حامل، تو حامل. دوستا، سعی کن سوء تفاهم نشنه لطفا. ما خود ازونا هم شوخی کدیم، گفت که یا خاتون تیه، ای گفت نه، اور گفت اگه عکسار قیمت بخرو، ای گفت ما پول ندارم، ما یعنی دو دونه خاتو درم، گفت فعلا نان ازونا ر میدیم. اما خاتو گفتم اگر، ای گفت یک دونه، گفت عکسار کم کنی، پاک کنی، گفتم اگر پاک کنم، گفت امیر 38 دونه، 37 دونه، امیر 20 دونه کنی چطور؟ گفتم اگر 20 دونه کنی، ای چی میشه؟ ایش قار منه. ایش قار منه، اگر زیر کم کنم، ایش قار منه. شاو ما مجبور ده برو خو کنم. شما به نیاز خدا دل خو در ما بسوزین. باز دیگه گفت یا kasihan ya، tidur di luar. شما یوتیوبرن، بلده یوتیوبر لا قیمت‌تر ویدیو گرفتو، عکس گرفتو. نه، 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 مو نی، مو موتر. بد کده مو اشتباه. بد کده اشتباه کدیم، یوتیوبر شده. خو جگرای مه، بریم یک دفعه او دور نشو میدی دیگه. Let's go guys, thank you so much. تا امیال که سعی کدین. Love you guys. این دو دونه خاطور که اوش منین. ما کس ال خاطوریم. ایشی آب زوارلیه، ایشی آب قمبرلی. و بریم دیگه، سعی کنیم. Shame on you. بریم نازنینا. ما رو گفت. آها، نمیله مونگه چیکار، اشته موی زوره. مردکون اندونزیایی کور شونم بیخی شین میرقم، این میرقم گدایگر افغانستان واری. خو جیگرای ما، گلمورای ما، امی رقم که شمو اوش مونین، مو از بین گلها ما ای طرف از شمو، فیضم که استاد شده شور نمخوره جای خو. پشت سر از مور که شمو سی مونین، تاریک، جنگل قشنگ سرسبز، یعنی میا کس چای سوزه، یعنی میا چای سوزه، همه‌اش چای سوزه. کوی چای که موگه اینی میه. قبلا هم ده اینجی؟ نه. خب، صحیح. اون خوب شده ما دی مو که در حال ویدیو گرفتو این نفرات ترق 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 عکس می‌گرفت، بعدا میگه سی که نیش خوب شمده بیدلی مری بو. مثلا مو خاطر که خیلی گشنا تشریف داریم نمی‌خریم ره. خوش باشین جیگرای ما، امیدواریم برنامه خیلی خوش بلده شم گذشته شه. شما هم خندیده شین، مو که خیلی خندیدی، خیلی مزه داد، به خو کندیم. دیگه مو موریم طرف خانه، منتظر برنامه‌های قشنگ و نوربن و زیبا و به یاد ماندنی از مو باشین. مو شما رو خوش داره، در خوش داشتن از مو شک نکنین. یک زندگی یعنی می رقم سرسبز بلده شم آرزو منی، در قد چای سوز اینا، خلاصه سرسبزی بخش شم آرزو منی. مو بریم طرف خانه که ناوقت نشنه جیگرای ما. Love you all. تشکر از اینکه تا حال ره سی کدین. لایک، کامنت، سابسکرایب از یادتون نره. خاطر نازنین خداحافظی منه دیگه، مو موریم رنگ بد خو گم منیم. دوستا، دیگه ما هم خداحافظی نم دیگه. برنامه مو خیلی خوب شد، حتما شما خوش شما دیگه. بعد از این بعد از دیگه بهترین برنامه رو جور منیم برای شما دیگه. خوش باشین، آرام باشین دیگه. برنامه از مو ره سی کنین، حمایت کنین دیگه. همیق. حمایت خیلی مهمه نظر من. لایک، کامنت، سابسکرایب. مو بس بلده شما یک دونه اینجی زیلا داریم. قلب.